السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا لالا، اے ساݙا واش روم، ٹھیک ہے، ایکوں پلستر کرݨا ہے تے اے تلے فرش مٹی پیندے پئے ہیں، ایکوں کچا کرݨا ہے۔ ایݙے مٹی پا گھدی ہے تے ایندے وچ مٹی پا کے ایکوں کچا کرینے ہیں، روڑی پینے ہیں، روڑی پا کے ایکوں کچا کر تے ول اوندے بعد پلستر کریسوں تاکہ ساݙا ترائی والا پاݨی جیڑھا نا ٻاہر نکاسی تھی ونڄے، اے اتھاں اندر جمع نہ تھیوے، ول شور لڳ ویندے۔ بعض اوقات ٹائل لڳی ہوئی تے شور لڳ ویندے۔ ݙٹھے وے جیویں پہلے حساب بݨیا پئے تھوڑا، پہلے پراݨی دیوار ہے۔ تے اے پراݨے واش روم تے ݙاڑھے ہن۔ تے ہݨ اساں اڳاں انہاں کوں ودھائے تے اے واش روم ہے۔ ہݨ ایکوں کچا کریندے پئے اساں۔ آؤ جی لالے جی جان، اے اتے چھت پلستر او تھی ڳئی ہے۔ کوڈو صاحب اے پیپ پاݨی والا فٹنگ والے دے جیڑھا نا، او جھریاں بند کریندا ودے، تاکہ ول جھریاں اچ گیپ ہوندے ڈھیر سارا، ول پلستر کریندی جا تے جیڑھا نا، ول ݙو سیمنٹ ڈھاندی ہے، ول تڑک مریندی ہے، اے ذری کچا تھی کھڑسی، ذری مضبوطی پے کھڑسی نا۔ ہݨ اساں اے گو ٻدھی کھڑے ہیں، اے تہاݙے سامݨے گو تے اے ہݨ اساں اے چھت پلستر کریسوں۔ تے ول اوندے بعد اے کچا روڑی کوڈ ݙتی ہے، اے تہاݙے سامݨے دھڑ مڑ لڳا پئے۔ تے ول ایکوں کچا کریسوں۔ آؤ جناب، اے تھی ڳئی پلستر، اے چھت وی فائنل تھی ڳئی، اے اندر والی چھت وی فائنل تھی ڳئی، اے ݙوہیں چھتاں فائنل تھی ڳیاں۔ ہݨ اے ٹائل جیڑھی ہے پراݨی والی ٹائل لڳی ہوئی، اوکوں لہیندا پئے کوڈو۔ ایں ٹائل کوں لہا تے دھڑ مڑ لڳا پئے۔ ول ایکوں ہݨ کچا کرینے ہیں، کیونکہ کل ول ترائی کریسوں نا، اے جیڑھا پاݨی ہے دیواراں دا، اے ساݙے پیپ سیوریج تھئی پئی ہے، ہیندے وچ ہی پاݨی ویسی پیا، پاݨی تلے سیم کائنا کریسی واش روم دے وچ۔ ایویں اساں ایݙے ایویں کیتے، ٹھیک ہے نا، ایݙے گھنو روڑی، دھرموٹ، اینکوں مار تے اینکوں کچا کر ݙیسوں۔ سویرے جیڑھا ترائی کریسوں، ایندا پاݨی جیڑھا ٹوٹل ہے، اے ساݙا ٻاہر پاݨی دی نکاسی ٻاہر چلا ویسی۔ ایں اگر ترائی کروں، پلستر کروں، تے تلے جیڑھا نا ایریا دے وچ اے سیم کریسی، اساں ٹائل لاوݨی ہے، ول کل کوں ٹائل ڈھاوے نہ کرے۔